वही मुझे अब आर्मी में भेज रहे हैं, मैं आर्मी में चेकिंग कर یار دا وری سره قسم په خدای مدي خپل ظلم کړی دی والله لکه مطلب داغه بزړه نو خپل به په ډنده خوا چې نه تب هم دا کار کې چې سره ته زویم مطلب داغه بزړه نو لا شی بوالی بچت کم زری Para morrer, strike te. Uy, pa inchuno que te bacho. Air strike, strike. Me dio zama de right te lago gora, zama right clear dari da gadi gadi. Clear nare kana dan nare. Dekh dan nare. Fuck. Da clear kare ke khatam ka kana margi khatam ka. Chartade ba right to takte right ta right ta right ta laado right show bya ba air strike kudi dar ye what the speed bachya what the speed bachya inkale mat ko margari do dal dal ma do zala ga mat kade dekha shield ma do zala hp 1 hp nam kam ye abdullah da se kadko da shi dagre dagre imdari health regenerate show دبا غفاس چی اغلا گولی نه او پی اس استعمالو لو گولد او پی اس اور سر گولد سکن مانا این دس پیز ویو یرا دا خون گا غشتو دا خ جوړ نه چلی دا نه سو کنا یا سب نه جان کار نه کنا ما ویو دا چی دو پورت دو پورت دا پورت دا پورت نا ڈاؤن ٹاؤن نا پورت پر زر درجه خلی دی ول دی شو یار یرا پورت دو پورت دا روان دی روان دی روان او ملي دو پیونه لري مرګري ډېر خلکري ډېر خلکري دا چرته نه مایي دی له یار کوم ځای دی ځان ما دو سارا چھے کم سکن لیا ماں سارے ایک ایک پر سکن لیا سکن لیا پورٹ کی خیر ہوا کی اوڑ ہوئے گا رہے ہیں ہاں دل تیو ناس تیرا کیمپر جوے دکھا دے کانا جزم ملتا پا ہوا کی اوڑ ہوئے گا رہے ہیں سارے لیا جو دل تاوار علم دا کم پر کمانے شو کم پر آگے کی دن وقی کامبیٹ سکاوٹ ای مجھے داری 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 مجھے داری مورے مڑے کھا اوہ بچوں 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 ریوائیو را کھا ریوائیو را ریوائیو را تو اللہ اندیری کم خواہ دے کیا ہوش تو نا یو داری تیزے کے لیے عبداللہ کم مارک تے کھا نا دے راستا کم مارتے تاو کرے یا دوان دے چوتیا دے دے کم زے دے کم زے دے زا زلاڑم زلاڑم لاڑیو بسے آوا دمو بسے لاڑم ڈاؤن دے ڈاؤن دے مائے میکو یو بل دے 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 ماغ زے کے بل دے بس صحیح دے صحیح دے ختم شو بزا سپی بچیو قسم دیا دا سے مضبوط شرڈ بیکو کا نا آوا سٹونر ہی اس کو خر بچی یار دا اغم مرد نہ شو دا کس مرد نہ شو ازم مرد شو ار مرد شتا یار زبی دا غر پتا باتا ما سے یہ مشتا تا اما ما کھنا شو ازا درمی دا مونچا تا نراغ ہے دا مونچا دار ہے پا دے زی کے لئے اگزیکٹ پا دے مار پان دے لا لا دن نا دن نا دن پانے دن نا کس دے کم جائے دن نا آگا چھے کم جائے نا اس مونگر آلو آو آو یا دیر خوا مار دے دار ہے عبداللہ دار ہے
Dar e? Omilido. Agade bara bara bara. Ha, omilido. Tasa yedi atan. Crack kade me de crack bara wala crack te bara wala. Asal tu sama kamak te. Wo di tasa asal. Dridi. Dridi yo. Ta pan vacha kana ya. Yo me wadko. Yo badi mandi oi mandi oi mandi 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 makamakisa. Cho talado. Creates the worship of Hamak Street, the street, what the fuck does this thing go nearly them? Oh, doesn't matter. I'm not I'm going to go to the blueprint. Kutte! Sorry, Shira pass, sorry. Dare, dare, rare. Rami. I'm going to go to the north. Yo, Balam, don't know the. Abdullah Dadi Rahe, data of Nabarazi Sabaroka Paradi. Left, Abdullah. Push Kaiba, push Pakai. Bara, Dadirage. They confirm ka. Bas sahi hai, der, zabardast, der ka game rawan de. Yo balde. Sniper. Umag dekh de, Delta bara naaste, mujhe da bara office chal nahi. Fuck. Der ka game rawan, der. Next level game thi. I'm going to go to the shotgun.
ارزویا مانه شیلد ونه یو بلم دی شتا ما سره زم فول دی یو بل دی یو بل دی 18 میټر کې دی او دی ما ته نه پتا کوم دی سونه هټ کې پر دی یار عبد الله داس ته پنا دی دی اړه شو ښه زره سټیر ته ناشته ما مړ میکو تو نه نه بلم دی یو بل دی یو بل دی یو بل دی د دې ځای کې دی 75 یو 75 27 کے بچے دانے مڑکڑے بلیا بده مڑکڑے بل چا مڑکڑے بل چا مڑکڑے دا بیا دوم دم مڑکڑے دا چکم کا سونا دلتا ہم دو مڑکو زدا پد پڑا زو پیچھے ما یار ابلو ہاں دی پکو نے کی زون نہ ختم کی را را بار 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 دے ونچا دا دی بار دی صفان دا چک پچا دی چک پچا روان دی ہوئی down the one shot yeah down the down but like that dekho mari ka dikhte hai shot hai madhya ma pas rahe zeli dalim zeli dalim oh ata pas karta na raha hai mera ninja leader oh fuck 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 tune bhai sa fan main khatam do dawa le yaar زین ختم یار زین ختم کیلو والا ہے سپیڈ اوکے عبد اللہ تبن مڑکے گے خاطر نہ مڑکے گے بس ہم لگ کیمپ دا تو بالکل بالکل عبد اللہ مڑنے سے مڑنے مڑ شو بیما سارے ہو پبلک مان دیو ما سارے سٹوری چارج ختم ہو گیا یار ڈیر کھ گیم شو دلتا زلال سٹوری تو دے دے دا دے چیزو با ٹول دے تکو زیگو ہم پا دے زیگ تا ٹول دن دے وانا دن نشے مغینا پاس کیا گیم کو آگا دے آگا دے سی ایکس نائنی فاک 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 سٹن ہم فاک سٹن ہم سٹن ہم سٹن ہم دار ایک اور دیر زبردار مر دے دیر اوور پاور دے کنا یار پاور دے یار پاور دے یار لڑا کار مر باکس لڑا کار داری پاگل تم خمق دیے داری ہے بمبے سکاؤٹ کم جو والا پلتے ہیں نظر والا دلتا نا میں تربائن وشتے رہو کس شیلڈ کریک تے مر چو آگا دے آگا دے آگا ہم دلتا رے کریک کڑے میں نہ دے شیلڈ میں الگ مات کڑے دے یار بیا میں دستن مات اسیم دے دلہ دل نہ رہے ڈاؤن دے آگا ڈاؤن چھزا ورش عبداللہ آگا میں ڈاؤن کا چکم مخی نوشتے دے خارجوی بدم دے باب رہے دارے دارے اے مدی را مخمخ نہ سنائپ کیس مخمخ نہ سنائپ کی دا برا برا ناستے ڈاؤن دیر خو تو فائنے دلتا نہیں پا ایم ایکس ویش تو کا زدہ چاکم دیری بائی ریس کا تو یہ بڑا ملا لو یہ ڈاؤن یہ ڈاؤن یہ کنفرم پل ڈاؤن سبر زلک دلتا پٹیم تاسو راشے یار اسنیپر میڈل خستو سی صفانه او شٹ ما سره دی ما سره دی ڈاٹ وی دل وشتو سپی دکو ز ز کا ز دوان طرف نہ گیرم خا زما رائٹ تب زما لیفٹ تب زما لیفٹ راشد دل تمال راشد تس تلاڑے عبد الله اس یار کم سے دل تما سی خلل دی نو خلل سری ما دی کم زستا سو دا وجه تا کیمپ تک نو سم عبد الله سے بل جے ولاڑو نکنا ما اون کتے تے کم دے عبداللہ تے نظر کر نہ کہ او جو چا باہر نہ دے رائٹ تے رائٹ تے رائٹ تے میں دیا
Bara, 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 rusto! Un melido. Oh, for my stun grabbing. The challenge, Tom. Wow, nice one, yeah. مرکڑے میں دے چھ تو چا وشتہ کا مر دیکھو بدری سلور دی رائٹ تا ڈبل سوک دے یار جو دے 30 meters من میں کوئی یار زی فلیش بینک ہم اس کو یار بن جا لو لکھنا یار کریک تے عبداللہ دے کریک تے کھا شیلڈ وسر نہیں تے مرشو زندہ ہے ذرا ہمس زندہ ہے کر شکر دے ڈوں دی چل تک بغیر ڈا دا دا کچھ Oh shit, snipe him, right, left, sorry. Tear, ganda sniping, kai da khar bache. Yo, a minute. Kasam le. Gaar, ye de good ke le. Laada. Tadde cha bal chamda zi ukde. Daar, yo bal raga. De good ke dhri di. Minimum dhri. یو بلم لاڑا احمدی صبر پلانر دے روتے دا ہیلیکاپٹر بل زمون صبر اوکا سنائپ دو دی ہاں واو مالی دلی دی یو نا دے یو ماتا کل ملاو شو یو کل ملاو شو ماتا عبداللہ ریوائیو زدر شم یار را شم مانا I'm going to go to the house. Look, sir, that's peace, we are. We are not going to die. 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 Shut up. Rustu, yaar. Zi, water, gerta. One shot. One shot, little one shot. Fuck me. Little one shot. Smoke grenade ra wishto go your shame rata nakh kare da. Smoke gamare sare bish. Smoke grenade ki musibat dare. Che you aim na she koli. Yo last aga pa pose kok pro proti. Unta ko nishta. Oh fuck man, chod. Ma kana margri, dua me mad kidi di mam khuda de ghar ka dre pura squad ba me pay awaz wipe kade us pore der kha game me ko this be which yeah no ma ba squad wipe kade zahada oh ahmed da bar building shan ne dalta hota awaz wo mo dre ka san lande balcha sar jung kai ma saram da hisab rawa oh der kha Mom, fuck you, you're down. Co, bubble me thermite. Bubble me, I'm cracked. Co, thermite me, bubble stick. Co, ab dream shot na raagra band. Yaar, dear, ko game. Play game.